Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour tout le monde, j'espère que vous allez très bien. نواصل معا سلسلة تعلم القراءة للمبتدئين. اليوم لدينا نص قصير جدا لكنه يساعدكم على تعلم القراءة بأسهل طريقة. فلنبدأ على بركة الله. لدينا هنا une image, صورة, un chat qui essaye d'attraper une souris. Un chat qui essaye d'attraper une souris. قط يحاول الإمساك بفأرة. Donc الآن ننتقل إلى النص. العنوان هو Le chat et la souris. Le chat القط et la souris هو الفأر. أول كلمة هي تبدأ بالحرف V ثم يليه OI. OI قلنا و. Donc V و voix. Voix. ثم يأتي الحرف C. La lettre C suivie par I ينطق si. Donc voix si. Voici. LE le. هنا بما أن هذه أول كلمة قلنا بأن دائما في اللغة الفرنسية الجملة تبدأ بإن ماجسكول وتنتهي بأن بوان. كلما نبدأ جملة جديدة نبدأ بحرف كبير بإن ماجسكول وننهي جملتنا بأن بوان إذا كانت خبرية. إذا نواصل. قلنا LE le. T c'est une consonne متبوع مباشرة بune autre consonne. حرف ساكن متبوع بحرف ساكن ينطق ت. قلنا في حالة سكون. ثم la lettre R suivie par OU. الحرف R متبوع ب OU الذي هو OU. donc RU RU. الكلمة هي trou. trou. ثم OU هو OU كذلك. ou SE ce. CA K. قلنا بأن الحرف C عندما يكون متبوع ب A O U ينطق ك وليس س. donc CA K. كذلك الحرف C عندما يكون متبوع ب H أو الحرف H عندما يسبقه الحرف C ينطق ش. donc الكلمة هي كاش. كاش. la lettre U suivie par NE. une. une. الكلمة الموالية S O U. الآن O U قلنا أو. S أو سو. ثم R avec I ri. souris. souris. le S هنا لا ينطق. donc الكلمة souris. ننهي جملتنا بأن بوان نقطة. بعد النقطة يأتي une majuscule لكي نبدأ جملة جديدة. T أو U قلنا أو. donc T أو تو. ثم يأتي الحرف T في الأخير قلنا بأنه لا ينطق. donc الكلمة هي تو. ثم P c'est une consonne متبوع ب R qui est une autre consonne. اقرأوا P. R متبوع ب E. E accent grave. يقرأوا غ. donc الكلمة هي prêt. prêt. le S هنا c'est une lettre muette لا ينطق. ثم يأتي UN قلنا un.
1. CH ش متبوع بأ ينطق شا. شا. الحرف ت هنا لا ينطق. شا. الكلمة الموالية أ ثم سي أو كو. écoute. écoute. لأنه هنا 3 نقاط، بمعنى أنه مر قليل من الوقت. أشرح هذا بعد قليل بالتفصيل. La souris elle a لا، هنا قلنا هذه الكلمة souris. La souris. Q متبوع ب U ثم إي، قلنا بأن الحرف U هنا لا ينطق. نقرأ مباشرة Q مع إي. donc le son c'est qui. ثم يأتي الحرف T مضاعف de T يقرأ ت. ت. الكلمة هي quitte. quitte. le. T متبوع ب R T. le R متبوع ب OU roux. donc le mot c'est trou. ثم le point في آخر الجملة à la fin de la phrase. نبدأ جملة جديدة ب une majuscule. H متبوع ب O، قلنا لا ينطق، الحرف H لا ينطق، نقرأه مباشرة O. ثم P أوب. أوب. ثم علامة التعجب 3 نقاط. L E le. CHA شا. le T لا ينطق. ثم L apostrophe مع A لا. de T T لأنه متبوع ب une consonne. R A را. P E P. donc الكلمة هي l'attrape. l'attrape. أعيد أولا قراءة النص. Voici le trou où se cache une souris. Tout près, un chat écoute. La souris quitte le trou. Hop, le chat l'attrape. donc نشرح النص. Voici le trou où se cache une souris. هذا هو الجحر le trou où se cache أين يختبئ une souris فأر. tout près un chat écoute. بالقرب منه un chat قط écoute يستمع. la souris الفأر quitte le trou خرج من الجحر. hop le chat l'attrape القط أمسك به. donc قلنا بأنه عند القراءة يجب علينا احترام التنقيط، النقاط، الفواصل، علامات التعجب، علامات الاستفهام. يجب أن نراعي كل هذه العلامات. donc la ponctuation joue un rôle très important dans la lecture. النقاط والفواصل تلعب دورا مهما في القراءة الصحيحة للنصوص. أعيد قراءة النص. Voici le trou où se cache une souris. Tout près, un chat écoute. La souris quitte le trou. Hop, le chat l'attrape. الجملة الأولى نقرأها كاملة من البداية حتى النقطة لأنه ليس لدينا فواصل. Voici le trou où se cache une souris. الجملة الثانية نفس الشيء. Tout près, un chat écoute. ثم نتوقف في هذه النقاط. عندما نصل إلى هنا لدينا هنا
les 3 points de suspension في هذه الجملة دلوا على فاصل زمني. لدينا قط يستمع إلى الفأر في جحره. بعد مرور بعض اللحظات، دونك نضع هذه النقاط، الفأر يخرج من جحره. داكوغ، من هذه تدل على فاصل زمني قصير. ثم أوب يعني القط قفز، نضع هنا علامة تعجب. ثم 3 نقاط، القط قفز على الفأر. ثم هنا هذه النقاط تدل على أن الفعل، يعني فعل قفز القط، لم يكتمل. ثم نواصل شرح الجملة هنا ب le chat l'attrape، القط أمسكه بعدما قفز عليه، كما تشاهدون في هذه الصورة. أعيد قراءة النص لآخر مرة. Voici le trou où se cache une souris. Tout près un chat écoute, la souris quitte le trou, hop, le chat l'attrape. Donc, أتمنى أن تكونوا قد فهمتم، وأن الفيديو قد نال إعجابكم. إلى فيديو لاحق إن شاء الله. شكرا على متابعتكم، والسلام عليكم.